ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2021-يىل 11-ئاينىڭ 8-كۈنى. ۋەزىيەت ھازىر جۇڭگو قۇرۇقلۇقىدا جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى جۇڭگو تەيۋەننى بىرلىككە كەلتۈرەمدۇ ياكى گومىنداڭ پارتىيەسى رەھبەرلىكىدىكى جۇڭگو جۇڭگونى بىرلىككە كەلتۈرەمدۇ؟ ئەكسەرىيەتلىك ياكى تەتۈر تەرەپتىن كېلىۋاتقان بىرلىككە كەلتۈرۈشمۇ ياكى جۇڭگوچە بىرلىككە كەلتۈرۈشمۇ دېگەن سۆز، پىكىرلەر ئوتتۇرىغا چىقتى. بىز ۋەزىيەتتە خاتالاشمايۋاتىمىز، ۋەتەنداشلار. ئىش مانا مۇشۇنداق كېلىۋاتىدۇ. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. ماۋزۇ مۇنداق. تۇيۇقسىز يۈز بەرگەن ۋەقە. ئامېرىكا ئارمىيەسى ئايروپىلانى جۇڭگو ھاۋا تەۋەسىگە ئۇچۇپ كىردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 7-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي ئايروپىلانلىرى يېقىندىن بېرى تەيۋەنگە غەربىي جەنۇب ھاۋا تەۋەلىكىگە ئۇچۇپ كىرگەن ئىدى. بۈگۈن چۈشتىن بۇرۇن ئامېرىكا ھەربىي ئايروپىلانى جۇڭگو ھاۋا تەۋەلىكىدە تۇيۇقسىز پەيدا بولدى. جۇڭگونىڭ ئايروپىلانلىرى تەيۋەن ھاۋا تەۋەلىكىگە ئۇچۇپ كىردى. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى جۇڭگو ھاۋا تەۋەلىكىگە، جۇڭگونىڭ ھەربىي ئايروپىلانلىرى تەيۋەننىڭ ھاۋا تەۋەلىكىگە ئۇچۇپ كىردى. ADIZ دەپ ئاتالغان ۋەزىيەت پەيدا قىلدى. تەيۋەن غەربىي جەنۇبىي ھاۋا تەۋەلىكى ئەگەشكۈچىلەر خاتىرىسىگە خاتىرىلىشىچە، چۈشتىن بۇرۇن سائەت 11دىن 30 مىنۇت ئۆتكەندە ئامېرىكىنىڭ ھاۋا ئارمىيەسى E-8C بەلگىلىك ئايروپىلانى جۇڭگو ھاۋا تەۋەلىكىگە ئۇچۇپ كەلدى. جۇڭگو ئارمىيەسى رادىيو بىلەن ئىنگلىزچە ئاگاھلاندۇرۇش بەردى. جۇڭگو تەرەپ، مەن ئازادلىق ئارمىيە ھاۋا ئارمىيەسى، دېدى. ئارقىدىنلا سائەت 11دىن 38 مىنۇت ئۆتكەندە، ئامېرىكا ھاۋا ئارمىيەسى ئايروپىلانىنى توسماقچى بولغان جۇڭگو ئايروپىلانى تەيۋەننىڭ ھاۋادا پەرقلەندۈرۈش رايونىغا ئۇچۇپ كىردى ۋە تەيۋەن تەرەپنىڭ رادىيو ئارقىلىق ئاگاھلاندۇرۇش بېرىشىگە ئۇچرىدى. دېمەك، مۇشۇ مومېنت، مۇشۇ ۋاقىت ئىچىدە ئامېرىكا ئايروپىلانى جۇڭگو تەۋەلىكىگە، جۇڭگو ئايروپىلانى تەيۋەن تەۋەلىكىگە مۇشۇنداق ئۇچۇپ كىردى. يەنى 8-كۈنى چۈشتىن بۇرۇن دەيدۇ ۋەتەنداش. 2021-يىل 11-ئاينىڭ 8-كۈنى رېيتېرس ئاگېنتلىقى سۈنئىي ھەمراھ شىركىتى، ئامېرىكا سۈنئىي ھەمراھ شىركىتى تارتىپ ئالغان سۈرەتلەرنى ئېلان قىلدى. يېڭى بىر خەۋەر، ھە، ۋەتەنداش. سۈرەتلەر جۇڭگو مۇستەملىكە ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ رايونى، چەرچەن ناھىيەسى ئىچىدە بەزى بىرىكمە ئەسلىھەلەرنى قۇرغان ئىدى. بۇ قۇرغان ئەسلىھەلەر ئاشكارىلاندى سۈنئىي ھەمراھ سۈرەتلىرى ئارقىلىق. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى تەتقىقات جەمئىيىتى ئاخباراتىدا سۈنئىي ھەمراھدا تارتىلغان سۈرەتلەرگە ئاساسلىنىپ مۇنداق ھۆكۈم قىلدى. بۇ ئەسلىھەلەر جۇڭگو ھەربىي تەرەپنىڭ شىنجاڭ، يەنى ئۇيغۇرىستان تەكلىماكان قۇملۇقىدا قۇرۇپ چىققان يېڭى بىرىكمە ئەسلىھەلىرىدۇر. بۇ ئەسلىھەلەر ئىچىدە ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ئاۋىئاماتكىنىلىرىنىڭ ۋە قوغلىغۇچى ھەربىي پاراخوتلىرىنىڭ شەكلى قارانچۇق قىلىنغان. ھەتتا ھەرىكەتتىكى ئاۋىئاماتكىلارمۇ تەقلىدىي نىشان قىلىنغان. رېيتېرس، 11-ئاينىڭ 8-كۈنى، دۇۋى تور بېتى. چەرچەن ناھىيەسى بايانغۇلۇن ئوبلاستىغا قاراشلىق بىر ناھىيەدە، ئەلەش شەھىرى. بۇ ناھىيە، كۆرەڭ، چەرچەن ناھىيەسى بايانغۇلۇن موڭغۇل ئاپتونوم ئوبلاستىغا قاراشلىق بىر ناھىيەدۇر. بۇ ناھىيە مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ شەرقىي جەنۇبىغا جايلاشقان. تارىم ئويمانلىقىنىڭ شەرقىي تەرىپىدە، تەكلىماكان قۇملۇقىنىڭ شەرقىي جەنۇبىغا توغرا كېلىدۇ. شەرقىي تەرەپ گەنسۇ ئۆلكىسى بىلەن، چىڭخەي ئۆلكىسى بىلەن ھەمدە جەنۇبىي تەرىپى تىبەت بىلەن چېگرالىنىدۇ. يەر مەيدانى 199222 كۋادرات كىلومېتىر. بارلىق ناھىيەلەر ئىچىدىكى يەر مەيدان كۆلىمى ھەممىدىن چوڭ ناھىيەدۇر.